درساں عمل کنگے توفیق نصیب۔ عزیزان گرامی، رسول پاک صلی اللہ علیہ وسلم عمر مبارک 63 سال، 53 سال مکہ شریفہ اور 10 سال مدینہ شریفہ۔ ما عرض کو کہ مدینہ شریف 10 سال زندگی، مدنی زندگی، حیات مدنی، مدنی زندگی سے مراحل تقسیم۔ مرحلہ اول 1 ہجری بگر تا کہ 6 ہجری۔ مرحلہ دوم 6 ہجری بگر تا کہ 8 ہجری۔ مرحلہ سوم 8 بگر تا کہ آخرتا 11ویں ہجری۔ مرحلہ اول ہلاس بو، مرحلہ دوم ہم ہلاس بو، مرحلہ سوم 8 ہجری شروع ہے۔ اہمیں واقعاتانی توکا یک واقعہ غزوہ موتہ۔ ما عرض کو کہ شہ غزوہ بھی گوشاں، سریہ بھی گوشاں۔ سریہ ہما جنگا گوشاں کہ واجہ گون نہ بوتگ گوں، غزوہ ہما جنگا گوشاں کہ واجہ گون بوتگ گوں۔ بلے غزوہ موتہ را غزوہ گوشاں باوجودی کہ واجہ گون نیگ گوں۔ واجہ کہ گون نیگ گوں شر غزوہ ہم گوشاں پرچا؟ اے بابتا من ساری ہم عرض کتا، پدا عرض کنگا۔ چونکہ رسول پاک صلی اللہ علیہ وسلم مدینہ شریفا و واجہ لشکر اصحاب کرام شاما، بلے رب ذوالجلال مہربانی و فضلا پیغمبر علیہ الصلوۃ والسلام دیمے تمامی پردہانا دور کنگ بوت۔ منبر سرا مسجد نبوی توکا پیغمبر علیہ الصلوۃ والسلام را لشکر تمامی حال و احوال ظاہر کنگ بوت۔ واجہ لشکر تمامی حال و احوالاں انچو سرپدا، انچو سرپدا، پر انچو سرپدا، ہر ہرت و باریکی ءَ زانگا، ہر چیز ءَ سرپدا۔ انچو کہ یک شخصے ہمود ءَ بہ بی گندے چون سرپد بی، واجہ ادا نشتہ ہمے وڑ سرپدی، پورا جندے ہمودائی و گونے گون۔ تو چونکہ واجہ و گون نیگ گوں، لیکن واجہ را انچو اطلاع رسے کہ انچو معلومات بو پورا گونگ گوں۔ بس اے نسبت ءَ ایشی نام غزوہ موتہ بی۔ اور ہمے ہبرانی ما شما مذاکرہ کنگا تنے کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام چی دیست؟ رسول پاک صلی اللہ علیہ وسلم مردمانا لوٹاریں، مردمانا توار جا، پیغمبر علیہ الصلوۃ والسلام مسجد نبوی توکائیں، خطبہ دیگائیں، بیان کنگائیں۔ مہلوک حاضرا، مردم گوش دارگا، واجہ درائینت، لشکر حال و احوالانی وانگ شروع کو۔ رسول پاک صلی اللہ تعالی علیہ وسلم درائینت، مسلمانانی گوں کافران ٹکر بو، زید ابن حارثہ امیریں، زید ابن حارثہ اللہ نام گما، ہمت و جرتانی دیما گوما، دیما کنزان بو، لشکر توکا پتر جنگ کنان بو، دانکہ اللہ راہ، اللہ ناما، اللہ رضا شہید بو۔ زید ابن حارثہ رضی اللہ تعالی عنہ اچی بعد نمبر ات۔ حضرت جعفر ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ ءِ۔ حضرت جعفر ءَ وتی زہمار تلوار ءَ را زو، اللہ ءِ رضا، اللہ ءِ نام ءَ، اللہ ءِ راہ ءَ لشکر ءِ توکا پتر، ہمتانی گوما، جرتانی گوما جنگ کنان کنان ءَ دانکہ شہید بو۔ جعفر ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ چی بعد نمبر یک حضرت عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالی عنہ ءِ باری کہ شدیکیں عالمی، تنیکیں عالمی، شدا نڑہال و کمزور کتا، زخماں بیوار و تکلیف کتا۔ دم برگیں عالم ءِ توکائیں، بیواری عالم ءِ توکائیں، شدا بے تاب کتا، تنا بے سکون کتا، زخماں بیوار کتا، کم ہمت کتا۔ ایشی ءَ چی باوجود حضرت عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالی عنہ اسلام ءِ جھنڈا را زوری گوں ہمتانی گوما، جرتانی گوما۔ حضرت عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالی عنہ دیما کنزی، لیکن بشری تقاضا ءِ مطابق ءَ چونکہ آ تکلیف ءِ توکائیں، بشری تقاضا ءِ مطابق ءَ تو شکی تردد ءِ توکا بی۔ کمو پس و پیش بی، تردد ءِ توکا بی، شش و پنج ءِ تہا کپی پہ دیمے کنزگ ءِ واسطہ، لیکن پدا وتی ہمتانا نوک کاں، جذبانا نوک کاں، وتی پدا ہما دوئیں ساتھیانی راہ ءَ را گپت و ہماہانی ہمت ءِ پیما دیما کنزی و شہید بی۔ واجہ حضرت عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالی عنہ ءِ نام گپت، نام ءِ گرگ ءِ گوما واجہ خاموش بو۔ واجہ ءِ خاموشی گوما اصحاب کرام پریشان حال بوتن، غم زدہ بوتن، انصار خاص کر بیوار و بے قرار بوتن۔ واجہ عبداللہ ءِ نام گپت و خاموش بو، نزانی مسلمانانی چی حال انت۔ نزانی مسلمانانی لشکر ءِ چی حال انت، مسلمانانی سرا چونیں حالے اتک باریں۔ واجہ رسول پاک صلی اللہ علیہ وسلم خاموش بو۔ حضرت عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالی عنہ کمکے تردد ءِ توکا بو، لیکن پدا دیما کنزے۔ ایشی ءَ چی بعد واجہ ءَ تمامی تفصیلات دا کہ عبداللہ ہم ہمت کو، جنگ ءَ درت کو، ہم شہید بو۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم ءَ درائیں حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ، حضرت جعفر بن ابی طالب رضی اللہ تعالی عنہ، حضرت عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالی عنہ، سئیں صحابی، سئیں واجہ دیما کنزتاں، شہید بوتاں، خدائے راہ، خدائے ناما، خدائے رضا۔ رب ذوالجلال ءَ ایشانا، ایشانی روحانا، ایشانا جنتا چست کو۔ بلے حضرت عبداللہ ابن رواحہ، اے سئیں صحابی جنت ءِ تخت زرین ءَ متمکن بوتن۔ بلے ما حضرت عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالی عنہ ءِ تختا چارگا اوں کہ سرگا ایں۔ من جست کو کہ حضرت عبداللہ ءِ تخت کہ پرچا حرکت کنگا ایں، سرگا ایں؟ جوابا من گوشگ بو، اطلاع دیگ بو، ایشی سبب ایشی، ایشی وجہ ایشی کہ خدائے راہ ءَ تشکی ءَ تردد توکا بوتا، پمیشکا وتی آ دو صحابیاں چی، وتی آ دو ساتھیاں چی آئی درجہ کمکے کمتر بو۔ دین ءِ معاملہ، خدائے راہ، معمولی تشکی کمزوری کسے پیش بداری، بلاں بلائیں درجاتاں چی بھی پش کپی۔ چمیشا فرمان، من تقدم قدمہ اللہ ومن تأخر أخرہ اللہ۔ ہر کجا مردمی دین ءِ معاملہ وترا دیما بکاں، اللہ تعالی بھی آئرا دیما کاں، واجہی جوڑ کاں۔ ہر کجا مردمی دینی معاملہ وتارا پشتا بداری، جان دیگا پشتا بی بی، مال دیگا پشتا بی بی، قربانی اوپارا پشتا بی بی، مجاہدہ صبرا پشتا بی بی، چشیں مردمانا مولا ذوالجلال بھی پشتا دور۔ حضرت عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالی عنہ، آئی قصہ بیانا چی بعد پدا واجہ درائیں۔ نوں مسلمانانی امیر خالد ابن ولید رضی اللہ تعالی عنہ، یک روایت کہ واجہ درائیں، اللهم إنه سيف من سيوفك فأنت تنصره۔ فمن يومئذ سمي سيف الله۔ یا مولا ذوالجلال، نوں اے اصحاب کرامانی سرزمین پاکیزہیں جماعت سردار و سرکماش و امیر حضرت خالد بن ولید، حضرت خالد یک زہمے، خدائے زہمانی توکا یک زہمے، رب سگارانی توکا یک سگارے، لہذا تئی جندے نوں ایشی مددتا بکن۔ عبداللہ شہید بو، جعفر ابن طالب شہید بو، حضرت زید ابن حارثہ بھی میدانا شہید بو۔ اے تمامیں امیر اتاں، زید ابن حارثہ امیر بو، آ ہم شہید بو، جعفر ابن ابی طالب امیر بو، آ ہم شہید بو، عبداللہ ابن رواحہ ہم امیر بو، آ ہم شہید بو۔ مسلمانانی سہارا، مسلمانانی شان، مسلمانانی نام، مسلمانانی عزت و آبرو، مسلمانانی قوت و طاقت حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ۔ چمیشا مولا بارگاہ رسول پاک صلی اللہ علیہ وسلم وتی بابرکتیں دستان ہما آزمان ہما عرش برین نیمگا چست کو، درائینتے، اللهم إنه سيف من سيوفك، یا مولا ذوالجلال، اے تئی تلوارانی توکا یک تلوارے، فأنت تنصره، تئی جند نوں ایشی مددتا بکن۔ فمن يومئذ سمي سيف الله، ہمے روچا چہ ایشی نام نوں اللہ تلوار و سیف اللہ ایر کنگ بو۔ خالد بن ولید سیف اللہ رضی اللہ عنہ۔ واقعہ فاجعہ بیانا چی بعد واجہ درائیں، خالد بن ولید امیر بو، خالد برکتا مسلماناں جنگ کٹے، مسلماناں فتح نصیب بو، مسلمان گوں گل و شادانیا میدانا دراگاں دیم پہ مدینہ نیمگا پیداکاں۔ اے واقعہ فاجعہ بیانا چی بعد، اے پر دردیں، المناکیں، پریشان کنیں، خطرناکیں واقعہ عجیب غریبیں بیانا چی بعد رسول پاک صلی اللہ علیہ وسلم منبرا چی ایرت، مسجد نبویہ چی درت، دیم پہ سیدھا حضرت جعفر ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ لوگا شو۔ حضرت جعفر شام میدانا شہادت پاکیزیں بسترارا پچ کتا، ہمیشہ دائمی آراما کنگا انت۔ رب ذوالجلالہ مدینہ شریف توکا حضرت جعفر شہادت اطلاع رسول پاک صلی اللہ علیہ وسلم را عطا فرمائیں۔ حضرت جعفر ہردکیں گونڈکیں چکن، حضرت جعفر شہید بو، حضرت جعفر لوگی جنوزام انت۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم پر دردیں دلے گوما، ارسیگیں چمانی گوما حضرت جعفر ابن ابی طالب لوگا شو۔ حضرت جعفر رضی اللہ تعالی عنہ لوگا شو۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم حضرت جعفر گونڈکیں چکانا دیست، ہردکیں چکانا دیست۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم بابرکتی چماں چی ارس جاری بو۔ واجہ رسول پاک صلی اللہ علیہ وسلم حضرت جعفر ہردکیں چکانی سرا وتی بابرکتیں دست پرموش۔ گریوگا لگے، گونڈوانا چارگائیں، دستا سرا دستا پرمشانن، رسول پاک ارس رچانن۔ دانکہ حضرت بی بی اسماء بنت عمیس، حضرت جعفر ابن ابی طالب لوگی ءَ، درائینتے، یا رسول اللہ، منی اماں جان بی تئی سرا قربان ببا و منی ابا جان ہم تئی سرا قربان ببا۔ باریں حالاں بدے حضرت جعفر، باریں حالاں بدے حضرت جعفر رفقا و سنگتانی، باریں حالاں بدے حضرت جعفر ہمراہانی، چونیں حالی اتکا کہ تو اتکگے مے لوگا، گونڈوانا چارگائے گریوگائے، گونڈوانی سرا دستاں پر مشگائے گریوگائے، باریں چونیں حالی اتکا۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم فوراً جواب دا، بی بی ءَ را گوشتی، حضرت جعفر ابن ابی طالب نوں مے کرا نیت انت۔ حضرت جعفر ابن ابی طالب شہید انت۔ حضرت جعفر ابن ابی طالب مرچیا چی بعد دنیائی غم نہ گندی، دنیائی پریشان حالی نہ گندی، دنیائی غم و پریشانی نہ گندی، جنت ہمیشہ راحتانی توکا انت۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم حضرت جعفر ابن ابی طالب شہادت حال کہ آئی جند لوگی ءَ را دات، آئی دل ترکگا لگے، بلائیں چیالے جتی، کوکارے جتی، ہلوک ہلوک کا گریوگا لگے، دانکہ میتگے جنی آدم حضرت جعفر ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ لوگا آگا لگاں۔ لوگا آگا لگتاں، تمامیں کٹم مردم حضرت جعفر ابن ابی طالب لوگا اتکاں کہ حضرت جعفر شہادت حال اتکا۔ حضرت جعفر ابن ابی طالب گونڈکی چک گریوگاں، حضرت جعفر ابن ابی طالب لوگی گریوگا انت کہ حضرت جعفر لوگا نوں مردیں آدم نیست انت۔ حضرت جعفر چک جوج ہمیشہ واسطہ چورہ بوتن۔ خدائے ناما، خدائے رضاہا حضرت جعفر ابن ابی طالب لوگی جنوزام بو۔ خدائے راہا، خدائے ناما۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم حضرت جعفر ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ لوگے مردمانی تسلا ءِ واسطہ، گونڈوانی دلبڈی دیگ ءِ واسطہ، گونڈوانی گوما تعزیت و تسلی و تشفی کنگ ءِ واسطہ رسول پاک صلی اللہ علیہ وسلم حضرت جعفر لوگا شو۔ واپس پیغمبر علیہ الصلوۃ والسلام ات، حضرت جعفر ابن طالب رضی اللہ تعالی عنہ لوگے بارا واجہ درائیں، حضرت جعفر لوگے واسطہ نان تیار بکنن، حضرت جعفر لوگے واسطہ کنور بکنن کہ حضرت جعفر لوگے مردم مرچی کنوری نیاں، مرچی کاری نیاں، مرچی نانی نیاں۔ ہما روچا چہ محمد عربی صلی اللہ علیہ وسلم سنت انت، ہر کجام لوگیا یک شخص وفات بکن، میتگے مردمانا ہمسائگ و سیادانی سرا انت کہ یک روچی کم از کم سے وقت نانے تیاریا ہما ہمسائگ بکنن، ہما سیاد و وارث بکنن، اے لوگے توکا کنور کنگے ضرورت مبی۔ مستحب ہمیش انت۔ یک لوگیا کہ خدا نخواستہ یک شخص وفات کنت، نزدیک لوگا یا کہ سیاد و وارث یک ہمت بکن، یک روچی نان و ورگ ذمہ داریا، ذمہ واری ہما شخص بزوری، اے مستحب انت۔ کم از کم یک روچی وت نان را بدے یا کاہاں کنور کنگے ضرورت مبی۔ آہاں کنور و کارے ضرورت مبیت۔ تو کنور بکن، تیاریں نان و نارشتاں اے لوگا سر کن۔ اے سنتیں دین و مذہب ہے۔ تعزیت ہم سنتیں، یک شخصی وفات کنت، آئی لوگا برو۔ میرگا ساری کم، جنازہ ساری کوشش بکن، اے لوگا وتانا سر کن۔ اگاں جنازہ ساری شت نکو، جنازہ برو وتارا سر کن۔ اور جنازہ چی بعد آئی لوگ ہم برو، آئی را صبر تلقین بکن، آئی مردگے واسطہ دعائے خیر بکن، آئی چک و اولادانی واسطہ انچیں دعا و خیر بکن کہ آئی دل توکا ہمت تازہ بکن، آئی را تسلی برسیت، آئی را تشفی برسیت، دانکہ آئی غم کمتر بباں، دانکہ آئی پریشانی کمتر بباں۔ چمیشا سنت انت کہ سے روچ تک تعزیت سنت۔ سے روچا تعزیت سنتیں کہ سے روچا مردم کم از کم بیاہاں ایشی کرا آئی تعزیت بکناں، آئی صبر تلقین۔ باقی سے روچ چی بعد یک شخصی دور ہے، نہ رستگ، بیمار بوتا، حاجتی بوتگی، کجا بھی مجبوری بوتا، اتکے نہ کتا، سے روچا چی بعد ہم اتکاں، آئی را تسلی دات کن، آئی را تشفی دات کن، آئی تعزیت کت کن، لیکن چہ درساں بہتر ہمیشیں کہ سے روچ اندر اندر۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم حضرت جعفر ابن ابی طالب جتائی انچو غم زدہ و پریشان حال بو، داں کہ سے روچ تک واجہ مسجد نبوی توکا ہاں ڈنا در نیا، انچو واجہ پریشان۔ سے روچ واجہ غم زدہ۔ لیکن پیغمبر علیہ الصلوۃ والسلام قلب اطہر تہا دین محنت، دین شنگ کنگا چی پاکیں جذبات ہی استا کہ واجہ سے روچا چی بعد پدا نشت نکو کہ دعوت میدان ما خالی چارت نہ کئی، دین محنت میدان ما خالی چارت نہ کئی۔ واجہ ڈنا جا۔ لیکن بہرحال یک بلائیں صدمہ یا کہ واجہ رسول پاک صلی اللہ علیہ وسلم ناکوزتک حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ برات، حضرت بی بی ام ہانی برات، حضرت جعفر ابن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ غزوہ موتہ موقع شہید۔ مسلمان آئی جنگ فتح۔ حضرت عمرو بن العاص رضی اللہ تعالیٰ عنہ، حضرت خالد بن الولید رضی اللہ تعالیٰ عنہ، دوئیں صحابی پجیا مسلمان بوتاں۔ واقعہ ما ذکر کرتا تفصیل گوما۔ حضرت جعفر، حضرت عمرو بن العاص، حضرت خالد بن ولید، دوئیں پجی شتو واجہ بارگاہ مسلمان۔ وت اتکا واجہ کرا، ایمان یا مسلمان۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم آرا اطلاع رسے جمادی الثانی، جمادی الثانی ماہ 8 ہجری۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم عمر مبارک 61 سال انت۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام آرا اطلاع رسے کہ قبیلہ بنو قزاعہ مردماں فیصلہ کتا کہ مدینہ مسلمانانی سرا حملہ کناں، مدینہ سرا حملہ کناں، تاکہ مسلمانانی نام و توار گار بہ بی۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام حضرت عمرو بن العاص رضی اللہ تعالیٰ عنہ را امیر جوڑ کو، 300 مردم دا گو ہمراہ 30 اسپ سوارانی گوما کہ تو برو اشی علاجا بکن کہ پلیتیا پلیتی نیت داتا، تو برو اشی جوابا بدے۔ حضرت عمرو بن العاص رضی اللہ تعالیٰ عنہ وتی ہمراہانی گوما رو، وہدی کہ نزیکا رسی، حال رسی کہ دیمے مردم و سک بازاں، کافرانی تعداد سک بازیں، ما مسلمان 300 مردماں، اے و مارا لنکئی کانت وراں۔ حضرت رافع رضی اللہ تعالیٰ عنہ رسول پاک صلی اللہ علیہ وسلم قاصد کو راہ دا، تو برو جلدی اطلاع بدے، حال و احوالاں بدے۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم را واجہ بگو چیزی مردم میں کمک و مدد تے واسطہ جلدی اشتاپا راہ دے۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم را حال رسید، حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ واجہ 200 مردم دات و امیر جوڑ کو تو راہ دا، تو برو حضرت عمرو بن العاص لشکر کمک کے واسطہ ہمائی گپاں بزورے، ہمائی مطابق بچلے، ہمائی اطاعت بکنے۔ حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ جلدی جلدی 200 مردم لشکر آغاز و سیدھا رسول پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم بارگاہ رسالتا چی عمرو بن العاص رضی اللہ تعالیٰ عنہ کرا اتک و حاضر بو۔ نماز وقت بو، حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ دیما بوگائیں نماز واسطہ۔ حضرت عمرو بن العاص رضی اللہ تعالیٰ عنہ درائیں، امیر منو تو چونیا دیما بے نماز دیے؟ حضرت ابو عبیدہ فرمائیں، تو وتی لشکر امیرے، ما وتی لشکر امیروں۔ او فرمائیتے کہ رسول پاک صلی اللہ علیہ وسلم بلے منا ہمے گوشتا کہ تو گوں حضرت عمرو گوما ہڑ مکاں، تو حضرت عمرو مطابقا بچل، ہرچی ہما وڑ گوشی ہما وڑ بکاں، لہذا ما تئی مطابقاں، تو مئے امام ئے، تو مئے امیر ئے، تو دیما ببو، من تئی مقتدی اوں۔ دانکہ حضرت عمرو بن العاص رضی اللہ تعالی عنہ نماز وانیں، تمامیں لشکر پشتا نماز وانگائیں۔ حضرت عمرو بن العاص رضی اللہ تعالی عنہ امارتا، حضرت عمرو بن العاص رضی اللہ تعالی عنہ امارت و امامتا لشکر چلگائیں، تمامیں مردم آئی مقتدی و مامورن، آئی فرمان برداری کنگان۔ کافراں مسلمانانی طاقت دی، کافراں مسلمانانی قوت دی، کافراں مسلمانانی کثرت دی، کافر بزدل بوتاں، مرعوب بوتاں، دیم پہ پشت و کائی تچگا لگتاں، روگا لگتاں۔ رب ذوالجلالہ مسلمانانی اتحاد برکتا، مسلمانانی اتفاق برکتا، کافرانا ناکام و نامراد کو، مسلماناں ہمیشگی کامیابی عطا کو۔ سئے روچا تک رسول پاک صلی اللہ علیہ وسلم تک ہر وقت جنگ کہ اللہ فتح بو یا شکست، جنگ کہ اللہ واجہا چیزی روچ ہما جاگہ نشت، نو درت واپس۔ ای تشکیل آ۔ جاگہ آ کہ روے مقصد پورا بو، ڈائریکٹ دمبلا چھنڈانے، چادر چھنڈانے پاد کائے۔ اودے حال و احوالاں بغیر، اودے حالات معلوم بکاں، شریں معلومات بزور انودا چپا۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام اے ہم طریقہ حضرت عمرو بن العاص رضی اللہ تعالی عنہ ہم انچو کو۔ جنگا چی بعد سے روچا تک واجہ نشت۔ سے روچ نندگا چی بعد نو واپس۔ و یک واقعہ بھی پیش آت۔ سخت سردی موسم آ، بے انتہا موسم سردا۔ آپ ہم چو برپا سردا۔ حضرت عمرو بن العاص رضی اللہ تعالی عنہ غسل کنگے ضرورت بو، غسل واجب بو۔ آپ سک سردا، واجہ چش کو کہ تیمم کو، دیما بو نماز دا۔ صحابہ کرام کہ واپس شتا پیغمبر صلی اللہ علیہ وسلم بارگاہ رسالت اشان کارگزاری دا، واجہ بیا وڑی کہ سید کا، واجہ جان نششتا مارا نماز داتا۔ واجہ معلوم کو قصہ بکاں بری چونے بری۔ گوشی بیا کہ ما مسئلہ وہی وڑ بوتا، موسم سک سرد بوتا، آپ بے انتہائی سرد بوتگاں، ما یقین بوتا من جان بشودی میری۔ و اللہ تعالی قرآن توکا فرماتا، لا تقتلوا انفسکم، خودکشی مکنے، وتارا مکشے، ہر ہما کارا چی کہ تو میرے یا کارا مکن، آئی اجازت۔ یک شخص روچگ بہ بیت، آئی تن یا شد انچو بکن کہ ڈاکٹر و حکیم بوشاں یہ آپ موا میری۔ نو آئی روچگ پروشگ اجازت ہے، آپ ہوا۔ وتارا مکش۔ یکیں روچگا وتارا مکش، دگہ 30 روچگا آتر دارگی۔ یکیں علاج وتی مکن۔ یکیں کہ تا کار تمام بہ بی، وہ باقی کہ دارگی۔ میرا گائے وہ اجازت ہے۔ چی منا یقین بوتا کہ ما اگاں اے سردیں آپاں، اے سردیں موسما کہ سردیں گوری چو گوات کشگا، جان بشودی میری۔ انتظام نیست۔ آ زمانہ کوٹ و شہمی پشکے ہم نہ بوتا۔ کسی آرا اگاں دو چادر بوتا، بزاں سکیں خوشحالیں مردمی، گودے ذات نہ بوتا۔ داں کہ انچو قلت بوتا گودے کہ یک شخص سور بوتا، شتا سیٹھ ءِ کرا پشکی پگتا کہ بھئی ما سالونکا پشکی بدے گو نوکیں سالونکی، ایشی ما گورے دیاں، سے روچ بعد واپس کناں۔ بانور ءِ واسطہ یک پشکی سیٹھ ءِ لوگا پچ گپتا، سے روچ واسطہ گورا داتا، پدا پشکارا واپس کتا۔ چادرے من جہلا پتاتا چرے کتا و چادرے من جانا پتاتا وتی سترا را چیر داتا۔ اے گد بوتگاں۔ نو گرما و سردا مناسبیں گد نہ بوتا، آ انتظام ہم نہ بوتگاں۔ گوشی من چارتاں کہ ما اگاں جان بشودی میری، ما چمیشا ہمیں آیت من دیما بوتا گو ما کہ ہستیں کہ تیمم کتا، نماز داتا، واجہ بچکندے۔ واجہ کن صحابی سمجھتا کہ بھی قرآن آیت را بھی سمجھتگے، مسئلہ را بھی سمجھتگے۔ و اے پیما پیغمبر علیہ الصلوۃ والسلام آئی را ہچ قسمیں نکیر نہ۔ حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ پیغمبر علیہ الصلوۃ والسلام سیف البحر نیمگا تشکیل کو، 200 مردمے ہمراہیا، 300 مردمے ہمراہیا، چیزی ناہ بس گون انت، لشکرا را نان پہ ورگا نیست۔ کمکے ناہ سرا گزارا کو، دانکہ اے ناہ التاں۔ لشکر توکا جابر ابن عبداللہ ہم گوننگو، عمر فاروق ہم گوننگو۔ ناہ التاں، گڈک چوستو آپ وا، لیکن خدائے راہ میدان را یلہ نکو۔ واقعہ گوش داروکاں، مسئلہ را گوش دار، صحابیاں جست کو کہ شما ناہ سرا دانک دانک ناہ سرا گزارا کتا؟ گوشی تو مارا اے جستا مکن کہ تو ناہ سرا چون گزارا کتا، تو مارا جستا اے بکن کہ ہمیں ناہ التگاں شما چون گزارا کتا۔ گڈک چوستا و آپ وارتا، اے ہم ہلاس بوتاں، پہ گڈگی چوسگا نہ رسیت۔ تاک درچکانی جتگاں، درچک جتگاں جنگلے، تاک دور داتگاں، تاکانا آپا میتگ وارتا، آپا میتگاں وارتا۔ چگردی تاک جاتا وارتا، لوٹ زخمی بوتگاں، ہاروک درتا بوتگاں، دپ ہون بوتا۔ اے پیما قربانی گوما خدائے راہ وقت گوازینت، لیکن میدان را یلہ ندا کہ نان نے، میدان یلہ دیگی نہیں، پیسہ و کلدار نہیں، میدان یلہ دیگی نہیں۔ سبحان اللہ۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم محبوبی جماعت، محبوبی یارانی جماعتی تنگی توکا انت، خدائے راہ انت۔ نانی پہ ورگا نی، شدیکے عالمی، تنیکے عالم انت۔ دریائے لمبا ترگاں گردگاں، دریا یک بلائیں ٹھری ماہیگی چگل دات، دریا ماہیگی دور دات۔ انچیں بلائیں ماہیگی، امبر ماہیگی دریا یلہ دات۔ 18 روچا تک 200، 300 مردم آئی ماہیگارا کپ کت وارت نہ ہلے۔ 18 روچا تک یکی ماہیگ واشت۔ سیرا وا۔ صحابی فرمائنی، ماہیگا ما ورانن، مئے بیماری روانن۔ اے ماہیگا ما ورانن، مئے کمزوریں جان توانا بوانن۔ اے ماہیگا ما ورانن، مئے قوت توکا قوت مان بوانن، مئے تندرستی توکا بہتری آہانن۔ اچھے بلائیں ماہیگی 18 روچا تک شما۔ فرمائیتی صحابی حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ ہمیں ماہیگے یک پہلوے ہڈے گولیں سوت، ایشی را مک کو، لشکر توکے بستری اشترا را زو۔ ایشی چی بعد لشکر توکے بستری انسان و مردمان را زرت۔ ہمیں اشتر سرا نادینت۔ گوشی، ہمے ماہیگے ہڈا بدارے گوں ملش تہا گوزی بری گوست کن نہ کن۔ بستری اشتر سرا، بستری انسانی سوارا۔ و ہمے ہڈے پہلوے درمیانا گوست سر نہ لگے۔ اچھے بلائیں ماہیگی۔ اللہ تبارک و تعالی دا پیغمبر علیہ السلام بارگاہ رسالت اتکا۔ صحابہ کرام کارگزاری دا، واجہ بیا کہ چو بوتا، ما سک شدیک بوتگاں، تاک جاتا وارتا۔ بے انتہائی ما بے وار و بے قرار و پریشان بوتگاں شدا۔ اللہ تعالی چشیں بلائیں فضل و مہربانی کتا۔ واجہ گو، بری ایشی ٹکری بچتا منا بدیے گوں کمو گڑا۔ ایشان دات، پیغمبر علیہ السلام تناول فرمائے۔ معلوم بو کہ اے وڑی غیبی کرشمہا چی کہ یکیارا رزق و نانی برسی، تہنا اے رزق نہیں، خیر و برکت ہم ذریعہ ای۔ اے بیماری و شفا ہم ذریعہ ای۔ اے بے قوت و بے توانایانی توانا و طاقت ہم ذریعہ ای۔ اے بلائیں خیر و برکت ہم ذریعہ ای۔ دعائیں کہ اللہ تعالی ما شمارا دین بارہا ہر قسم جانی و مالی قربانی دیگ توفیق و ہمت نصیب بکن۔ مزید انشاءاللہ تفصیلات آئندہ بیان بی۔